Salam alaikum, j'espère que vous allez bien. من بعد ستوري اللي حطيت sur انستغرام وكان عليها اقبال كبير. اليوم بغيت ندير فيديو نهضروا فيه على لا فورماسيون دو تكنيسيان سبيسياليزي اون كوميرس. حاول نجمع لكم مجموعه ديال لي بوين باش غادي تاخذوا فكره شامله على هاد لا فورماسيون. على بركه الله. كاين اول حاجه غادي نهضروا عليها description de la formation, profil de la formation, conditions d'accès, organisation de la formation, évaluation de la formation et finalement les modules. Description de la formation. Le commercial sera en mesure de négocier, vendre, assurer le suivi commercial de sa clientèle en cohérence avec les objectifs et les finalités de son entreprise. يعني ثلاثة الحوايج من الضروريات من الأساسيات اللي خاص يتقنهم الكوميرسيال. اول حاجه ملي كيجي عندي واحد الكليان كنتفاوض معاه على البرودوي، من بعد كنبيعلو، من بعد كنتبعو علاش باش غادي نعرفو واش ساتيسفي او با، باش نعرف واش وصلت الاهداف ديالي او لا. هنايا كيبانوا لكم لي زوبجيكتيف ولي فيناليتي هما راه اهداف غير لي زوبجيكتيف على المدى البعيد ولي فيناليتي على المدى القريب. Ce travail de commercial pourra s'exercer dans une activité de vente locale, nationale ou l'étranger. Ces qualifications lui permettent de s'adapter à tout type de produits et de situations commerciales. يعني هاد الكوميرسيال سواء يخدم هنا داخل زعما التيريتوار ماروكان sur le territoire marocain ولا خارج ولا على برا. سي كاليفيكاسيون يعني اي برودوي حطيتيه ليه كيتادابطا معاه، اي برودوي حطيتيه ليه كيعرف يتعامل معاه ويعرف يبيعو في اي سيتوياسيون كوميرسيال كانت. Profil de la formation. À l'issue de la formation, le stagiaire sera en mesure d'exécuter les opérations et les activités suivantes. يعني au cours de la formation هاد الحويجات خاص يتقنهم le stagiaire. أول حاجة analyser prospecter l'environnement. استكشاف وتحليل l'entourage و l'environnement. Réaliser les opérations de vente. يعني المعاملات التجارية. Réaliser les négociations commerciales. تفاوضات تجارية هما. Parler une langue étrangère. هنايا l'anglais. كاينه فرونسي وكتقرا عربية ولكن l'étranger هي l'anglais ou français mais l'anglais بزاف. Utiliser les outils bureautiques, traitement de texte, tableur, gestion des fichiers. هنا كنهضروا على l'informatique. Animer une équipe de vente يعني تنشيط l'équipe de vente, gérer les opérations d'import et export. هنايا نعرف نسير العمليات ديال الاستيراد ولا التصدير. préparer les salons les expositions. préparer ننظم معارض. établir les contrats d'agent يعني les contrats نعرف نقاد لي كونطرا، نعرف نقاد لي كوموند، بونط ليفريزون اتسيتيرا. كاع لي دوكيومون كوميرسيو خصني نتقنهم. Conditions d'accès. Âge maximum 23 ans بالنسبة للناس الباك و 26 ans بالنسبة للناس اللي واخدين لا ليسانس. Niveau scolaire bac toute série. يعني فيزيك، ايكونومي، اس في تي، مات، كاع هاد الناس ممكن يديروا هاد لا فورماسيون. مود دو سيليكسيون. دوسيي دوريونطاسيون ا رومبلير. تما كتمشي كتاخد واحد لو دوسيي جو بونس كيبيعوا الا كان عقلين فاني ب50 درهم كتعمرو كتعطيه ليهم. هنايا موراها غيسير لي زونتروتيان ابري بري سيليكسيون سوا كدوز اونتروتيان ولا لا نتا وزهرك. رابع حاجة organisation de la formation. Le programme de la formation est dispensé en 2000 heures et étalé sur 2 années de formation dans un stage technique de 1 mois et demi à la formation à la fin de la formation. عندك البروغرام فيه 2000 ساعة يعني مقسومة على عامين. يعني العام الأول كتقرا عادي، العام الثاني في الآخر العام كدير واحد ستاج ديال شهر. خامس حاجة évaluation de la formation. La formation est dispensée
est modulaire et les évaluations de la formation sont organisées sous forme de contrôle continu, examen de fin de module, examen de passage, examen de fin de formation. يعني كنبدا واحد الموديول عندنا هو واحد الماده كما تنقولوا حنايا ماده كنبداو واحد الماده كندوز فيها فروض مورا ما كنكمل هذوك الفروض كندوز فيها مثلا امتحان هو لو فام باش كنسد هذيك الماده وكندوز الماده الاخرى ونفس الشيء في الاخر العام كندوز امتحان كبير اللي جامع ليا كاع هاد المواد جمعهم كاملين بونس في 5 سوايع كندوزهم باش غادي ندوز العام الثاني نفس البروغرام غير هو في الاخر العام كندوز ليكزام دو فان فورماسيون باش راني ساليت لا فورماسيون غناخد الدبلوم ديالي و شنو كنت باغا نقول لكم كونسيرنون لي زيكزامان دو فان دو موديول كاين اللي تكون ريجيونال كاين اللي لا تا ظهرك عاود لكن انتي كتقرا الماده هذاك الموديول ونتايا وتلاقيت مع الريجيونال في لو اف ام كيف كدوزو ريجيونال سينون راه عادي لي موديول pour la première année كاين l'environnement marketing fondamental comptabilité concept de base calculs commerciaux documents commerciaux l'approvisionnement et gestion de stock statistiques descriptives techniques de vente et négociation l'univers de la grande distribution au Maroc merchandising métier et formation بالحق métier et formation كيعطيوك واحد الورقه كيسيونير كتمشي كتعمرو سواء عند بنك سواء عند ماغازان ديليكترو ميناجي ولا دفون نيمبورط كال جون دو برودوي عندك دوزيام اني كاين l'environnement international marketing stratégique les techniques de logistique communication onglet commercial management de la force de vente management de la relation client e-commerce technique juridique logiciel SARI création des entreprises بالحق في اللوجيسيال SARI ما تيكونش في l'examen de fin